ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን፣ ከመይ ኣለኹም? ድሓን ደለኹም? ሎም መዓልቲ ንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ ዓስብኹም ዝብል ክኸውን እዩ። ማቴዎስ 5:12 ተቓልታይ ኣትብል፣ እምበኣር ስለይ ክፉእ ዘበለ ብሓሶት ተዛረብልኩም ዓስብኹም ኣብ ሰማይ ብዙሕ እሞ ባህ ይበልኩም። ስለይ ቀዳማይ ክፉእ ዘበለ ብሓሶት ተዛረብልኩም ዓስብኹም ኣብ ሰማይ ብዙሕ እሞ ባህ ይበልኩም። ወይተናን መድሓናን የሱስ ክርስቶስ ዝዛረበ ዘሎ ነቶም ዳግም ዝተወልዱ ክርስትያናት ዝኣመተ ኮይኑ ስደት ከም ዘጋጥሞም፣ መከራ ከም ዘጋጥሞም፣ ሕማቅ ዘበለ ከም ዝረበሎም ኣብ ግምት ብምእታው ንስኻትኩም ግን ሕጉሳት ኩኑ፣ ምክንያቱ ዓስብለኩም ደሞዝ ኣለኩም ይብል ኣሎ። ሎሚ ኣበይ ናይ ክፍለ ዓለም ዘለኹም ክርስትያናት ዳግም ከዓ ዝተወለድኩም የሱስ ክርስቶስ ስለይተሰቂሉ መይቱ ተስእኡ ትብሉ ሰባት ቀዳመይቲ ኣብ ህወትኩም ትመፅእ ነገር ክነግረኩም ንሳ ከዓ ስደት ትበሃል። ካብታ ጎይታ ተቐበልኩምላ ግዜ ክሳዕ ትኸሕዱላ ንጎይታ የሱስ ጸላእ ናይ መጨረሻ ይድቃለስ በደመፅእ በቦ ብሓዊ ብሓፍቲ ብዘመድ ብሰብኣይ ብሰበይቲ ብጎረባብቲ ብጉጅለ እንዳመፀ ነታ እምነት ክርስቶስ ካብኻ ከውፅኣ ይደሊ እዩ። ሎሚ ሓደ መልእኽቲ ኣለኒ ቅዱሳን ይብላ ኣሎ። ስለ ስመይ ክፉእ ዘበለ እየ ክዝረበልኩም ኢሉ፣ ዘይሰራሕኩምሞ ዘይሓሰብኩምሞ ዘይተገበርኩምሞ ክዝረበልኩም ኢሉ፣ ስኻትኩም ግና ኢሉ ቀዳማይ ጢሞቴዎስ 5:12 እቶም ብፍርሃት እግዚኣብሔር ተደሪኾም ንክርስቶስ ክመስሉ ዝደልዩ፣ ፍርሃት ኣምላኽ ተደሪኾም ንክርስቶስ ክመስሉ ዝደልዩ ግና ክስደዱ እዮም። ትኽክል ኣመንቲ ኮይኖም ክርስትያናት ፈሪሃ እግዚኣብሔር ዘለዎም ስደት ኣለዎም፣ ነውፃ ኣለዎም፣ ሞት ኣለዎም፣ መቕፃዕታ ኣለዎም። ሰባት ኮነ ሰይጣን ዘየምፅሎም ዋትኮል ክፍኣትን ሓሶትን የለን። ግና ኸ ዓስብኹም ኣብ ሰማይ ብዙሕ ስለ ዝኾነ ተሓጎሱ ባህ ይበልኩም። ሲድራቅ ሚሳቅ ኣብደኒጎን ብምክንያት እምነቶም ኣብ ጭንቂ እትዮሞም እዮም። መጨረሻ በቲ እግዚኣብሔር ዝበፅሑ ምብፃሕ ግን ናይ ከተማ ማሓደርቲ ነይሮም። ዳንኤል ብፀሎት ተኸሱ ኣምላኽ ንምንታይ የመልኽ ተባሂሉ ጉድጓድ ኣናብስ ኣትዩ ኣናብስ ይዕርቱ ኮይኖም ግን ወፂኦም እዮም። ኣስተውዕሉ ክርስትያናት፣ ኣብ ጎይታ ምስ መፃና ዳግም ዝተወለድና ስደት ኣሎ ዶ? እወ ሓደሓደ ሰባት ከም ዝብሉን እዮም። ኣነስ ዕርፍ ዝበለ ናብራይ ነርኒ ሰላም እዩ ነይሩ። እዛ ጴንጠካ ጅምር ካብ ትጀምርክዋ እዛ ጎይታ ጎይታ ትብልዋ ካብ ጅምራ መከራ በዚሕና። እወ ቆርሲ ናበይኻ ኢሎሞ ናብ ክዱናት ዕሩቃት ከምስብሉ ትሑዛት ኣብ ናቱ ዓለም ኣብ ግዝኣቱ ከለካ ዋላ ሓንቲ ይኮነን ናቱ ሒዚ ክቃል ሓዊ ከምዝኣቱ ትፈልጥ እዩ። ዘምለጥክላ ሰዓት ዘምለጥካላ ሰዓት ዘምለጥናላ ሰዓት መፈንጥራ ተበስከ ንሕና እውን ኣምለጥና ተባሂልኩም ፀሓፈ። ግን ሰይጣን ወንትድ ፐርሰን ወይ ድማ ኣገዲ ሰባት ካብ ዝብል ኣብ ናቱ ብላክሊስት እትኡ ዝደልየና ማለት ይቅዱሳ ኣምሊጥና ኢና። ቀዳማይ ጴጥሮስ 2:9 ፍሉያ ሰባት ይኹንኩ እዩ ዝብል ሕሩይ ወለዶ ናይ መንግስቲ ክህነት ኮይንኩም ኢኹም እዩ ዝብል። ሎም ምሸት ብጎይታ የሱስ ክርስቶስ ስም ቃል እዛረብ ኣለኹ፣ ሂወትኩም ዝልውጥ ነገርኩም ዝልውጥ ነገር ይኹን። እዚ ቃል ምስ ሰማዕኩም ሞ ሙሉእ ሙሉእ ክተሓባበርዎ ኢኹም። ኣምላኽ ኣብ ሂወትኩም ምፍልላይ ክገብር እዩ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኩሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም
قطر حدا هيمانو توصب مخان هيمانو تصب مخان هيمانو تكام خبر عتقت كام حز هيمانو تكاسي زاد صدق زي أيته هو بكاني أنا إمنت هلني هيمانو تهلني إذا حزية دل لخو إمنت هيمانو تنجن أبكر ما أملاه صدق هو بن أيكلني هلو أتونا بتفعل لي بيت إمنت هيمانو دل لو سبعة أيكلني ناتو ونجيله هان سلسة معرف كاب حد قصع شو دشته نهاية ما نت مرحي نهاية ما صح كل اسمه مهر نبيوس مس أنت إلو يسوع كرسوس كم ماين كم من فسن تري توليد كا بزي حس كاد الله من قصة سمعك تأتو أي تخلني خا كتري أي تخلك تأتو أي تخلي سام بدو كلا إنت في تبقى أنت جبركو تقول سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة أي تجبري أكنو أملاك قبل له أوه نأملاك صدق هو بالناقة نكيلني قبرها ورد أسرع مركب حدق ساعة أربعة حد كرنيولو شموس جبارس هالناي نيري لما سحقوس ندخاتاتي مزوت نيري لو أملاك تتجبر النجار تقبلوه من قصة ما يكتوس لزيك الجن وانجيل كنجر كاب يترس بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أبسلت أنس لزلنا أبناي بيت مرت خونا أبصرح خونا أبصرح علم خونا خل أبهايمان أنت أوصلت أنك خونا خل أبصرت أن مهلاونا نتاني أملاخ تلك أيه بنا من قست أملاخ أيتونا إذا دبلكو خم جبرها وارد عصر عبارك وحدس أربعة أو كارنيروس بعصلت أن يريز بلكو جين من قست أملاخ كأبتني أملاخ تلك قبل كأيت خاله روماو سباعي كأمات وشها من عبارة فرش دشة قال لك تروماو سباعي نيوست ديكو بولنا بسماعي كأتي كاله رابع عين توي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن أتمنى وابرخ أرواستوات أقبر خلخون أبز حتى أرهوت من قصة سمايك أتوكاني أملاخ صرق هو بكاقنا يكاليني ماروكوس عسرا يمعرف رأيو غب حموشة جميركم تهاب كام سباي كل دخاتها الشيط كاسا عبن نسولو اند حزن خدا يزبلوك يسوس دحري تزارة بارأيو أب هابتن زوكولو جنزب زلوهم هبتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كله خمسة لخدا سبع أي من قست أملاك كم زي أتون أجركم على خلو كدوسان حوم شيء نتبي إنه بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعور إيش أودي قل الناس كأتون ناخ اللي من قست ما يندبل نو ما صح كدوس ونقول له هنس حوم شيء معرف شر شيء معرف تأيد بالكزارب كله بقلتي ودي زلوا هو وتعلوا وانجلو هان السلس سلاس عن شديشتن ودي زي بلجن قطع عملاخ قبل علي نبر نبرني هو تكتو أيري أنا وانجلو هان حمش عسران أربعة تنكس عسران حمشين علي سمع بتلا أخن نزا أمن نيزل علم هو تعلاته تدي سمع عني علي سمع بتلا أخن نزا أمن نيزل علم هو تعلاته ده حرت زاربا زاربا قوي تيس كورسوس أتي ود أملاخ لذي أمنا جندرو تفريد ولا وانجيل يوحنا سلستة كعسر تحمش سبع عسر شوعته بود زي أمنا حجي تفريد ولا حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النق زبلس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أيمن نيجي أبير بيتسب سمعن زبلكم بملوكم نأملاخ عين تصدق ده خمي كرنا هنكبل نخل أستوعب تاي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم تصدق سنة يزقو برخو تبو كابسب نسب توادير تحدي حيش قون سلزيو ما تحقق سايلو نايسب تصدقي تاي لوك زي أبير أبزم درست قبر تصدقي وهو زي أبير يسمعه يريه خا عسبخ قالوه من قست سما يد أكل أبتنا زي أبير تعدا زفان ده أكل أبتك زي أبير فت سما زي كره برهان تقام يتوادلك تو كايك إلنيو أو كبيديو كبيديو حنتقلكم بالكم ايوب عسران حمشتنا ناتخ بدات كرد انامو او قاصك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطوري لخ اتخم زي كل بسناي تكبار خونه بناتو منقسقاس كري ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي له نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختو ناو قدمي صريات ايكونن او ماي جاد كوخب كمان اب قدمي صريت يكونت لك برهانات بمول ازدي مقندر اخوانا قدوم صحت ايكونن يعني أنت كذي أبي رح أتنمر أي صريحة ين
أنا يسب كوينا أنا يسنا يتجرنا أي تخلني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتريد توك تاني أملاك صدق خد أغمي كن كبلا زيادة ولكم يسوس وانجيل يوحنس 10:46 أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس 10:41 شو مونتن أتو متسعرو انتي كنكبر نسعر من قست سمعك تاتو انتي كتقبروا تسعرو تركا املاك تكبولو قد املاك تريو ابز مدري تسعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا عرفكم سلازي قبر حواري 4 10 تخلته بوو كن دحن ان خال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدك سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبللو لوما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لبخ ختمصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زعما عتي اخ ذكروا هي ودرخكم لا معلت خوينا خذكر الدلع كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كويني بسم يسوس آمين هيوات كازلوت ناب كريستوس اتأمنت عميو تمرت مسحف قدوس كيبروك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدامي بمقادي ايميل ناب كيبرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتيكال اي بمقادي دحرقز kiebronministry.com اتيهوب بمنزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوة متحيط برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسونا سلام كما يتنحكم كبرات خطات المدبنا متحق قدس كزارب كله او قبر حوارات عصر تشعته كست فقد عسرا في الله كافقد عصر تاريخهم كم زيلو نخل التعمد قال املاخ ندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ ندا تزرقه ندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوت معناته قال املاخ زاته وانتو زرقحن اماني الأملاخ زاته وانتو زرقوحن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكخمز نقبر قولو سي 14 الشيء إذن أباخاتكم تنقري دبدا بي نابلو دوكيا قلتكم كمز نبب قبروو أبلو دوكيا إذن أبرتكا أباخم كم تنبب قبروو إزميلو مقدسان سكخمز قبروو أبي يوتيوب كتكاتا تولو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات تسألها تمرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم يس ابتحت دولو زي ابير سبسكرايب تبقيح ملك طوقوا باقوق اخمصاكم كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متانك مصاكم تاع دول قاطوا نوزحات نبرخات خوني لكم تامنكم بروخاتكم تبارخوا